السلام علیکم دوستو، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل سٹار ولاگ۔ میں ہاں جہانگیر احمد، چونکہ ݙوجھا فیس بک پیج چینل سٹار ولاگ، چونکہ میݙا پیج ہے۔ باقی تہاکوں ݙساسیں، ڳئے کھڑے ہیں فورٹ نمرو۔ فورٹ نمرو، چونکہ ماہ رمضان نیڑے لڳا ودے، اللہ بہتر ڄاݨے، 29 کریندن تاں اللہ بہتر ڄاݨے، 30 تھیندے، اے چندر دے اتے ہوندے، چندر ݙیہدن، شام کوں پتہ لڳ ویندے۔ لیکن اے ڳالھ دا میݙا مقصد اے ہے آکھݨ دا، بھائی فورٹ نمرو ٻہوں لوک ٻہوں پریں پریں کولوں ایں جاہ دا وزٹ کرݨ آندن۔ اے فورٹ نمرو دا علاقہ ہے، پاکستان دا علاقہ ہے، چونکہ ݙیہدے پئے ہو، ݙیہدے ڄلو، ہر پاسے نظارے ہن۔ اور ہیٹھوں جیڑھے ہوٹل ہن، اے لغاری برادران پٹھان ہن، اے ہوٹل ہن، اے سسٹم ہن۔ باقی ݙیہدے ڄلو اڳوں بیواٹہ چوکی تک اساں ویندے پئے، تہاکوں وزٹ کریندے ڄلسوں۔ بیواٹہ چوکی ہے، میݙے خیال تے ایندا بیواٹہ چوکی ناں ہے، پر میں صحیح صحیح نہیں سی آندا، آہدے ایویں پئے۔ باقی تہاکوں ݙساں، عید آلے ݙیہاڑ کوشش کرو، جیڑھے بھرا ایں جاہ تے وزٹ تے آندن، سپیڈ ہولا رکھن۔ میݙا مقصد اے ہے، عید تے ٻہوں لوک وزٹ تے آندا رہندے ایں علاقے، لیکن سپیڈ ہولا رکھو، ٻہوں سلو رکھو۔ ݙیہدے پئے ہو ٹپے ٹپے تے موڑاں ہن، ایں علاقے تے ٻہوں کنٹرول کیتا کرو۔ باقی جیڑھے دوست میݙے چینل تے نویں ہن، گزارش ایہا ہوسی سبسکرائب کر گھنو، چونکہ لنک میں ایہو ݙے چھوڑے۔ فیس بک اگر پیج کوئی ݙیہدا پیا ہوسی تاں او لنک اتے لڳا کھڑے، اینکوں اوکے کریسو، چینل کوں ونڄ سبسکرائب کر گھنسو۔ باقی اے فورٹ نمرو دا ماحول ہے، ݙیہدے ڄلو کیجھیں خوبصورت صورت ماحول ہن، لیکن اڳلے دور اچ اے پکی کائنا ہئی، سسٹم کائنا ہن، ٻہوں ٹرک سسٹم اوکھے تھیندے ہن۔ ول وی موڑیں تے ݙیہدے پئے ہو کیویں اوکھے تھیندے پئن، جھٹکے کھا کھا کے ایہو کٹائیاں تھیندے کھڑے، ݙیہدے ڄلو سارے کٹھے۔ باقی اڳوں میݙے خیال تے بیواٹہ چوکی ہے، پتہ نہیں ناں صحیح میکوں نہیں سی آندا۔ ٹھیک ہے دوستو، نیکسٹ ویڈیو تے انشاءاللہ ولا ملدے پئے ہیں، زندگی ہوسی تے ول ملاقاتاں ہوسن۔ لیکن سفر جتنا عید آلے ݙیہاڑ کریسو، احتیاط لازمی ہے۔ میݙا ڳالھ مقصد آکھݨ دا ایہا ہے۔ ٹھیک ہے، اللہ حافظ، پاکستان تے زندہ باد۔